ساݙے علاقے دا۔ اساں ہݨ اپݨے گھریں کول کافی دور ٹردے ویندے ہیں۔ اے وی بالکل دیہات، اتھاں آبادیاں ہن، فصل وغیرہ ہن، سارے علاقے فصل۔ ہاں، ہم آئے ہیں پل قمبر پر اور ابھی ہم جانے لگے تھے گھر، کیونکہ یہ میرے ہاتھ میں ہے ڈاکٹر کی پرچی اور انہوں نے دوائی ہمیں باہر کی لکھ کے دی ہے۔ میرے پاس پیسے نہیں تھے تو ہم واپس جا رہے ہیں۔ انہوں نے کہا جو ہے نا، پتنی کے لیے بھی ایک پرچی لی، ایک میں نے اپنے لیے لی ہے، اور انہوں نے کہا ہمارے پاس دوائی موجود نہیں ہے۔ اللہ معاف کرے۔ اے ݙیکھو مارکا، اساں ہݨ شادن کولوں آندے پاسے رستے اچ اساں ݙیکھ گھدی اے کپاہ۔ کپاہ دی فصل زبردست ہے، ایندے وچ ہے گھاہ شاہ۔ اے کسی دے کنارے اساں ٻاہندے پئے ہیں۔ پپنی غصہ کیتی پئی ہے، پپنی آہدی پئی ہے میکوں جیڑھا ہے نا کوئی کھاوݨ دا چنڳا کوئی چیز کہیں وے گھن ݙتا تاں غصہ ہے۔ اوندا بابا اونکوں ݙیندا پیا انگور، او گھندی نہیں پئی، تھوڑی ہک جلیبی۔ پپنی کھاندی پئی ہے انگور۔ پپنی کوں گھن آ ݙتے سے انگور، اتھاں پاݨی ہے، اساں پاݨی اچ واش کیتے چنڳی طرح تے انگور کوں ٹھڈا ٹھڈا تھی ڳئے، زبردست تھی ڳئے۔ پپنی آہدی پئی میݙا کھاؤ نا۔ اساں اپݨے واسطے بوتل گھدے، جیڑھا میں ادھے کولوں زیادہ اتھائیں پی ڳئی ہاں، کیونکہ میکوں ٻہوں زیادہ شدید پیاس لڳی پئی ہے۔ اور نال اینجھی گلاس وی گھدی ہے، اتھائیں دھوموں نہ چا، مارکا کسی چلدی پئی ہے۔ ٹھڈی ٹھڈی یخ پاݨی ہے اتھاں۔ اساں اپݨے دھوندے پئے ہیں، اساں فروٹ وی دھوتن۔ منی۔ امی، پپنی آہدی پئی میکوں گلاس پلیسو۔ اساں پیندے پئے ہیں گلاس۔ مارکا جیں کوں پیوݨا ہووے، لازمی ساݙے ویڈیو کوں ݙیکھ کے ساکوں کمنٹ کریسی، اونکوں اساں پلیسوں گلاس۔ پپنی کوں ݙیکھو کیویں انگور چھپیندی پئی ہے، پئی چھپا کے رکھو، میں پیندی ہاں گلاس۔ اور ساݙے پتہ نہیں کوئی چینل وچ مسئلہ آیا پیا مارکا، ویوز کم، ایندی وجہ توں تساں ذرا اتنا سپورٹ کریسو، پلیز لازمی واچ کریسو، فل واچ کریسو میݙے اڄ دی ویڈیو کوں، کیونکہ میکوں جیڑھا تاں یوٹیوب وارننگ ݙتی پئے میرے چینل ریمووڈ دا، کیونکہ ویوز کم ہن، پتہ نہیں کوئی ایشو تھی ڳیا ہے۔ پلیز دعا کریسو میرے چینل واسطے، میرے واسطے۔ اور جیڑھا ہے نا، ساݙے ولاگ کوں فل واچ کریسو۔ انشاءاللہ شامی تہاکوں ٻیا زبردست نواں ولاگ ملسی۔ اور صحت واسطے وی دعا کریسو۔ خوبصورت ٹھنڈا درختاں دی چھاں ہے، خوبصورت ولیج دی کینجھی سوہݨی ٹاہلی ہے، ایندے تلے ٻیٹھی ہاں۔ ہݨ میں کریساں گھاہ۔ تساں میݙے ویڈیو کوں فل واچ کریسو۔ اللہ حافظ۔